سویر دا ذلیل تھیا کھڑیں کلہا، لیبر سݙ گھنیں، کنجوسی نہ کریں ہا۔ کتھوں لیبر سݙ گھناں؟ او کرونا دی وجہ توں لاک ڈاؤن تھیا کھڑے، ساری عوام لک ڳئی ہے، پہلی کوئی نہیں آندا کم کرݨ۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ہݨ ہتھ پا تاں کھڑیں، ہݨ جلدی جلدی کم مکا، ہݙ حرامی نہ کر، بارشاں دا موسم ہے۔ ہاں، بارشاں دا موسم ہے، ہݙ حرامی نہ کر۔ تہاکوں صرف بس پکاوݨ دا تے کھاوݨ دا کم ہے۔ تہاکوں اے کائنی پتہ جو جوان کیویں ٻاہروں محنت کر تے کم کریندن۔ اے ساݙے کولوں پچھو، کتنے چندرے چندرے بندے کولوں ساکوں ذلیل تھیوݨا پمدے، تہاݙے ٻالیں دی تے تہاݙی روٹی دا کوشش کرݨ دی۔ اوئے ہوئے، او کوشش کنوں یاد امدا پئے بھراوو، اے ماہ رمضان امدا پئے، ہیں پھیری جیڑھا ہے نا، ذرا فصلیں دے حالات ہی تھوڑے ایہن ماٹھن، جنہیں دا فصلاں بارشاں دی وجہ توں رل ڳن، ہنیں کیتے ذرا عشر دا کھاتہ زیادہ کڈھیجو ہاں۔ ہنیں کوں پنجواں حصہ چھوٹا زمیندار ݙتی آوے تے ݙاہواں حصہ بھاویں وݙا زمیندار 1000 مݨ والے ݙتی آؤ۔ کہیں دا بھلا کریسو، اللہ سئیں خوش تھیسے، تہاݙے رزق اچ برکت پیسے۔ تے جیڑھا ماہ رمضان امدا پئے ہݨ، سوہݨا مہینہ سوہݨے اللہ دا، ہیندے وچ ہی بھرپور غریبیں دی مدد کرو۔ جیڑھے غریب سفید پوش بھرم لکائی ٻیٹھن، شودے اپݨا روٹی نہیں گھن سڳدے، کہیں دے اڳوں ہتھ نہیں پھیلا سڳدے، اوہے اپݨے رشتے دار، اپݨے ہمسائے، اپݨے محلے والیں دا بھرپور انہیں دی مدد کرو۔ اللہ تہاݙے اتے وݙا راضی تھیسے، اللہ تہاکوں ڈھیر ڈھیر رزق ݙیسے۔ ٹھیک ہے، میں ذرا ولا ایہو کر گھناں یار، اتوں متاں مینہ بڑے وطن، متاں ایہو کݨک کنوں روموں ٻیٹھے۔ یار روٹی تاں ہے۔